سلام خبركم تعزبتنا خميس سنحكم مباركس ناي ساعة زينا حيزلكم ماتي اللخو بجمر تاقن أرست زينا سراوت إثيوبيا أبلع لبفان نزفلت عطقات سقوم تخمز وسد أتنكغو أبقل ورداتات تقراي إسلام بد أترأيو إرتراخاء أتنكغام أب إرتران إثيوبيان متنا من كتكات مدري تخسيتو زبل زيناتات حيزا ماتيكم اللخو سناي مكتتال سراوت إثيوبيا أبلع لبفان نزفلت عطقات سقوم تخمز وسد أتنكغو سراوت إثيوبيا أبلع لتهم بسنفان نزفلت عطقات كل الأمحرة سقوم تخمز وسد أتنكغو مزيكازي أبلع تيشاني كبل سوع عطق جل سراوت ناتنة أورمو سرحتات يكايد كمزلو منقصاو مع كانت زينا إثيوبيا حبيروم كان محيدة توارح مستعد عطق جل أبتان زانا استخايد زيت السلام بزي فرمودو يذكر أبزقوان زيخا نتهم عطقات ناي مدمس السراح حي لغات سيللو كبل سراوت فيدرال قليس الله مزيكازي تمال مشت أبزهابو حبريتا أربعة نتوج العدكي خبصحو ترخيبهم استبهلو ترطورات تاب كيد خمزأتو تسراو تحبيرو كاب أواش تبقيسهم بناي منكست مكينة كلتا سنايبر تبنجا حدا RPG حموشة تقواسي بومبا RPG سانشو مونتان كارتان تيتن سنايبر يونيفورم سراويت مكلخال سلستاني عفار فولي حيلي يونيفورمن كامتشان حيزوم كمزرخبامون يتأكس اتنقلت عمد زغط سلوكينات تقراي أمودا تاقلت الشن إسران كلتن بسم مع سلام داود حرم بالو أب كل رام حرا جيتشت كمزغط سلاي فلات منكستي فدرال هلاوي كل لاو فولي حيلتات كبقع دحر موسانو أب كينات تقراي أبقون منكستي الساتفو زنبورو بفانوز فلات عطقات كل لام حرا نتسقو بتبمقوام برد كمزي وردو أفليتهم يوم أب زغط سلو أوارح دما أنصار حيلتات فدرال كواقو سانيحهم وهابقال سراويت إثيوبيا كورينيل جاتنت أدانا بسولس مع كانت زينا تهجر أبزهابو مبرهي أبلعلتهم بسنفانو زنكساقسو سلام زرقو سقوم تكوساديو إلو سراويتنا فيت نفيت قاتيمهم كسعر زي كألو حيلتات استفلالي من قدي أبلعل سراويتنا زعلمو شرحنا لعلم ممسو كبل كورينيل جاتنت تزاريبو سراويت هاديمو تماريخو بزقاتيو بزواتيو زبل حبريتا كاب حق زرحاق مخانون مرأي نتقازيت أو مبرهي كمزهابة اتسراويت أب فيسبوك أبزوت أو مقلت أحبيرو الله أبز غربا معلتات أبستفلالي خبابتات كل الأمحارة عطقات أبلع لسراويت منكستمت قاعد بمفنا وكاب قال كبابتات كسحب كمز قددوه سبت أبات خيال سوق النيوم بفلاي أب كبابتات غوندر قبو ولديان شوارو بيتن زركبون بوتاتات وق تخايدو من بارون أب هيوت قدعات مرادون يقلات تعفنيا سراويت كمز بلو أبز حلفة سمون عطقات أبلع لأب غوندر زركبو حالتات منكستي متقاعد تخايدو من بارو تقويس اللوم زعباز ورد قدعات جن زهبو حبريتا يلن اتخونتات مسعبيت عدد تخباب بملزاب بيقريتا تعاصي اللو دماي إلوم المخلطة سمون زوبا سمين شوا أزاز البوليس كتما دبر برهان سنبرا كابزي تفلتو سبات بشتتوكو ستئيت كمستقتل يذكر كوميشن سباو مسلات إثيوبيا أور حميازي أبزو تصوت أبتساب أب كل الأمحارة أمونغو عطقاتن سراويت منقستن استقايد بخبيد برد استسنى وق هيوت سلاموين سبات كمز غزافة حبيرو نيرو منقستي نتهم عطقات براتهم كوردون مقداد أبتخل وتادراو سرحيتات مخبار حق مقواجو يذكر بخالق وغن إسلاماو جل الشباب أبدبا معرب سوماليا أبلع لحيلتاتو زوت أنا متقعد تغمزة فشلة سراويت إثيوبيا حبير الله أبقل ورداتات تقراي إسلام بتات رأيو إرتراخاء أتنكقا أو ورداتات زبا مبرقن دوببن تقراي إسلام بتا خمس رأي بيروح رشان تفترون تقراي نبي بيسحب بيرو اتخابي منن سوماليان كمستبقى سازقمت عن بتا برخام بغندو أبقل العفار تجاجحا خمس خونيز الرب بخالو وغن إرترا أم مبرقا وأتعرف زنبوس نزناب نمربح أم بتا برخا متشو كنتات كمزفتر بمقلات كرمة انقاق خقبر منستر حرشات أوي اللو أبي روح رشان تفترون جزياو محدار تقراي على ما يركب حزب يوحنس على مايو أبكل تزاباتاتن أبو سنات ورداتاتن كمسترأيو تزاريبو ساكيت تأسلا أبزاباتات دوبوبن مبرق نسترأي خمزخونز قلت يوحنس أو ورداتات أصبي ومبرتا كلتا أولع علو سوحا سعسعين اندرتان ببسحة خمسترأي تزاريبو اتعمبتا كبلع أبزخل اللو عبيد درجة خمز ركب زقلت يوحنس زاقيت سفيح متقعد فتيمو أبزبهال اللو كان تزيكونا أبقل حيدة أبياتات أبلع لزرقت قدعات كورد كمجمر حبيروم نسو بفلاي أبو وردا أصبي تابع جبر خيدان أب تبهال كبابي زرقت خمس بلعة تزاريبو أبو أمن أب زرقتني حديروه متأنت متقعتي جنا مصنعت زدليو أب حنت تابع زرقت خمسة كعجن حبريتا بتحنا اللويلو بأم فدبو برايا عزبون رايا وتشرشرن نمتاو فتينو خمس نبرون وسيخ حبيرو سقاطات أبزلهم كبابيتات كيميكالن ببهلاو من قدن مكل خال مدلاو التجيرو خمس اللو وسيخ حبيرو مس فدرال منجستن كل العفارن قلم متحبارات كم استجمرت جلسات بعل مويا مجمرتا منجست فدرال تحبريتات أرتيروم كم زنبرون يلن زبل استجاج يا حبريتا خمس نبرون من تزاربو حججن كاب كل العفارن كم منجستن حلفتنا مقلقات يوم يمخافر خمس اللو حبيرو تخونا
ካብ መንግስቲ ፌደራል ክሳብ ሕጂ ዝተገብረሎም ሓገዝ ከም ዘየለ ብምጥቃስ ኣብዚ እዋን ግን ብፍሉይ ሰውሓ ሳዕስዕ እቲ ወረዳ ኣትዩ ዝሓደረ ኣንበጣ በረኻ ክዕዘቡ ተንቀሳቒሶም ከም ዘለው ተዛሪቡ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትሪ ሕርሻ ኤርትራ ኣብ ምብራቃዊ ኣጻድፍቲ ዝዘነበ ውስን መጠን ዝናብ ንምርባሕ ኣንበጣ በረኻ ምቹእ ኩነታት ከም ዝፈጠረ ብምምልካት ኩሎም ዝምልከቶም ኣካላት ብፍላይ ድማ ሓረስቶትን ዝተዋደደ ምክትታል ከካይዱ ብ25 ሓምለ ፀዊዑ። ብተወሳኺ ምምሕዳራት ህዝብን ኣባላት ሓይልታት ምክልኻልን ስኪላታት ብምውሃድ ስሩዕ ዳህሰሳን ምክትታልን ከካይዱ እቲ ሚኒስትሪ ፀዊዑ። እቲ ኣብ ወሰን ከባቢታት ዝረአ ኣንበጣ በረኻ ናይ ምርባሕ ዓቕሙ ከማዕብልን በብቁርብ ናብ ከባሳታት ምብራቃዊ ኣጻድፍን ክዝርጋሕን ዕድል ክረክብ ከም ዝኽእል ብምግንዛብ ኣብ ትሕቲ ቁፅፅር ንምእታው ዝተዋደደን ኣድማዕን ጻዕሪ ከም ዘድሊ እቲ ሚኒስትሪ ገሊጹ። ብዘይካዚ መጠንቀቕታ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ምምሕዳራዊ ከበባ ጋዴን ዓላ ዝተረኽበ ኣንበጣ ምድረ በዳ ብኽኢላታት ሕርሻ ምምሕዳራትን ህዝብን ብዝተዋደደ ጻዕሪ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትዩ ክብል ኣገልግሎት ዜና ኤርትራ ገሊጹ ምንባሩ ይፍለጥ። ሓይሊ ዕማም ንምክልኻል ኣንበጣ ካቢነ ግዝያዊ ምምሕዳር ትግራይ 22 ሓምለ 2015 ዓመተ ምህረት ግእዝ ኣብ ዘካየዶ ህጹጽ ኣኼባ እቲ ኣብ ገለ ከባቢታት ተራእዩ ዘሎ ዕስለ ኣንበጣ ከውርዶ ዝኽእል ሓደጋ ንምክልኻል ውሳኔታትን ኣንፈታትን ኣሕሊፉ ከም ዘሎ ጸብጸባት ይሕብሩ። ብፍላይ ኣብ ወሰናስን ክልል ዓፋር ዝርከባ ወረዳታት ዕስለ ኣንበጣ ከም ዝተረኣየ ዝገምገመት ካቢነ ብካቢነ ሰክሬታርያት ስግግር ልምዓት ቁጠባ ዝምርሕን ካልኦት ዝምልከቶም ኣካላት ዝሓቆፈ ሓይሊ ዕማምን ከቕውም ወሲኑ ኣሎ። በተዛማዲ ንስራሕ ዘድሊ ባጀት ክምደብ ኣንፈት ዘቐመጠ እቲ ካቢነ መንእሰያት ሰብሃብቲ ሰራዊት በብደረጃ ዘለዎም ሞያውያን ብሓፈሻ መላእ ህዝቢ ከባቢኡ ብትኹረት ክከታተል መንግስቲ በብእዋኑ ብዝህቦ ሓበሬታ ድማ ድልዋት ክኾኑ ፀውዒት ኣቕሪቡሎ። ቅድሚ 3 ዓመታት ናብ ክልላት ትግራይን ዓፋርን ኣትዩ ዝነበረ ዕስለ ኣንበጣ ኣብ ዘራእትን ከባብን መጠናዊ ጉድኣት ኣውሪዱ ምንባሩ ዝዝከር እዩ። ብኣብዝሓ መናእሰይ ተመዲቦም ነቲ ሓደጋ ክከላኸልዎ ከም ዝፈተኑ ድማ ዝዝከር እዩ። እቲ ሕጂ ቀይሙ ዘሎ ሓይሊ ዕማም ኣቐዲሙ ካብ ክልል ክሳብ ጣብያታት ዝተዘርግሐ ማሕበራት ናብ ተግባር ዝእቱ ምዃኑ እቲ በዓል ሞያ ንቢቢሲ ሓቢሩ። ብዘይካ ኣብ ዞባታት ማእከላይን ሰሜን ምዕራብን እቲ ውዳቤታት ኣብ ዝበዝሓ ዞባታት ትግራይ ዝተጀመረ ከም ዝኾነ ዮሃንስ ወሲኹ ሓቢሩ። ሃገራት ዞባ ቀርኒ ኣፍሪቃን ቀይሕ ባሕርን ክረአ ዝጀመረ ወራር ዕስለ ኣንበጣ ንምክልኻል ምድላዋት ክገብራ ውድብ ምግብን ሕርሻን FAO ቅድሚ ሓደ ሰሙን ኣጠንቂቑ ነይሩ። እቲ ውድብ ብ17 ሓምለ ኣብ ዝዘርግሖ መግለጺ ኣብ ኢትዮጵያ፣ ሶማል፣ የመንን ስዑድ ዓረብን ባርኖስ ከም ዝተረኣየ ብምርጋጽ ዕስለ ኣንበጣ ኣብ ዘራእቲ ከቢድ ዕንወት ከየውረደ ሓባራዊ ስጉምቲ ክወስድ ፀዊዑ። ኣብ ኤርትራን ኢትዮጵያን መጠናዊ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ። ኣብ ኤርትራ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ንኡስ ዞባ ፎሮ ዝማእከሉ 5.6 ከምኡውን 4.8 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተሰምዐ ካብ ማእከል ምርምር ጂኦሳይንስ ጀርመን ዝተረኽበ ሓበሬታ ኣረጋጊጹ። እቲ ብሰሉስ ሓደ ነሓሰ ዘጋጠመ ምንቅጥቃጥ ምድሪ ኣብዚ ዝተጠቕሰ ከባቢ 65 ኪሎ ሜትር ካብ ኣስመራን ሸነኽ ምብራቕ ደቡባዊ ምብራቕ ኣብ ዝርሕቕ ብፍሉይ ኢራፋይላ ኣብ ዝበሃል ቦታ ብኣቆጻጽራ ሰዓት እቲ ሃገር 8:15 ናይ ምሸት ኣብ ትሕቲ ምድሪ 10 ኪሎ ሜትር ዕሙቀት ከም ዘጋጠመ ሚኒስትሪ ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ትዊተር ኣፍሪጡ። እንተኾነ ብዛዕባ ዝወረደ ጉድኣት ዛግድ ዝተገልጸ ነገር የለን። እዚ ሓበሬታ እዚ ዝያዳ መረዳእታታት ብምእካብ ሞያውያንን መሳርሕታትን ብዝህብዎ ቅማሪ ክኽለስ ምዃኑ ዘገንዘበ ማእከል ጂኦሳይንስ ጀርመን ካብቲ መባእታዊ መረዳእታታት ምብጋስ እቲ ክስተት ብብዙሓት ሰባት ኣብ ከባቢ እቲ ማእከል ዝነብሩ ተሰሚዑ ክኸውን ከም ዝኽእልን ካብ መሰቓቐሊ ዝውደቑ ኣቑሑት ሓሓሊፉ ምስባር መሳኹቲ ወዘተ እንተዘይኮይኑ ርኡይ ጉድኣት ከውርድ ከም ዘይክእል ገምጋም ኣስፊሩ። እዚ ምንቅጥቃጥ ምድሪ እዚ ኣብ ዝተፈላለየ ከተማታት ኤርትራን ኢትዮጵያን ካብ ዓንኬለት ማእከል ከከም ርሕቀቱ ብዝተፈላለየ መጠን ከም ዝተሰምዐ እቲ ትካል ኣቃሊሑ። በዚ መሰረት ካብቲ ማእከል 34 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ዓዲ ቀይሕ፣ 45 ኪሎ ሜትር ደቀ ምሓረ ከምኡውን 65 ኪሎ ሜትር ርሒቓ ካብ ትርከብ ኣስመራ እቲ ምንቅጥቃጥ ከም ቀሊል ኢሉ ክስማዕ ከም ዝኽእል ኣቐሚጡ። ብዘይካዚ ካብቲ ማእከል 96 ኪሎ ሜትር ርሒቓ ኣብ ትርከብ ዓዲግራት፣ 129 ኪሎ ሜትር ርሒቓ ትርከብ ከረን ከምኡውን ከከም ርሕቀቱ ኣብ ዝተፈላለየ ከባቢታት ድማ ድኽም ዝበለ ምንቅጥቃጥ ተሰሚዑ ክኸውን ከም ዝኽእል እቲ ማእከል ኣስፊሩ። ብኻልእ ወገን ኣብ ክልል ትግራይ ኣብ ሓያሎ ከተማታት 5.5 ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተረኣየ ቴሌቭዥን ትኽልል ኣቃሊሓ። እታ ቴሌቭዥን ነቲ ማእከል ጂኦሳይንስ ጠቒሳ ማእከላይ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ከተማታት መቐለ፣ ኣክሱም፣ ዓዲግራት፣ ሽረ፣ ዓድዋን፣ ውቕሮን ካልኦት ከባቢታትን ከም ዝተሰምዐ ኣፍሊጣ። ኣመሓዳሪ ዞባ ማእከል ትግራይ ሰሎሞን መዓሾ ኩለን ኣብ ትሕቲ እቲ ዞባ ዝርከባ ወረዳታት በቲ ምንቅጥቃጥ መሬት ከም ዝተወቕዓ ሓቢሩ። ብተመሳሳሊ ሎም ረቡዕ 2 ነሓሰ ብኣቆጻጽራ ሰዓት
ሃገር ንግሆ ሰዓት 6:36 ኣብ ዝተጠቕሰ ንኡስ ዞባ ፎሮ ካብ ኣስመራ 54 ኪሎ ሜትር ካብ ዝርሕቀቱ ማእከል 4.8 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተሰምዐ እቲ ማእከል ጂኦሳይንስ ወሲኹ ገሊጹ። እዚ ክስተት እዚ እውን ካብ ባፅዕ 38 ኪሎ ሜትር ደቂ ኣምሓረ 47 ኪሎ ሜትር ዓዲ ቀይሕ 48 ኪሎ ሜትር ዓዲ ግራት 111 ኪሎ ሜትር ከረን 119 ኪሎ ሜትር ኣክሱም 149 ኪሎ ሜትር ከምኡውን መቐለ 197 ኪሎ ሜትር ርሒቑ ዝርከብ ኮይኑ ከከም ርሕቀቱ ዝተፈላለየ መጠን ምንቅጥቃጥ ምድሪ ከም ዝተሰምዐ ማእከል ጂኦሳይንስ ጀርመን ኣፍሊጡ ኣሎ። ቅድሚ ሕጂ ኣብ ኤርትራ ብ2 ሓምለ 2023 ሰዓት 7:51 ምሸት 4.2 ዓቐን ዝነበሮ 10 ኪሎ ሜትር ዕምቆት ንኡስ ዞባ ገልዓሎ ዝማእከሉ ምንቅጥቃጥ ምድሪ ተኸሲቱ ነይሩ። እዚ ምንቅጥቃጥ ምድሪ ካብቲ ሕመረቱ ዝኾነ ገልዓሎ ኣብ ዓንኬል 300 ኪሎ ሜትር ዝርከቡ ቦታታት ኤርትራን ኢትዮጵያን ከም ዝሃረመ እውን ተገሊጹ። ዓዲ ቀይሕ ብምብራቕ 82 ኪሎ ሜትር፣ ዓዲ ግራት ብሰሜናዊ ምብራቕ 86 ኪሎ ሜትር እተን ዝቐረባ ከተማታት እየን። ኣብ ግንቦት 2023 እውን 4.7 ሬክተር ዝዓቐኑ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ዝተፈላለዩ ከተማታት ኤርትራ ከም ዘጋጠመ ሚኒስትሪ ጸዓትን ማዕድንን ኤርትራ ገሊጹ ከም ዝነበረ ይዝከር። እዚ ካብ ፎሮ 15 ኪሎ ሜትር ንሸነኽ ደቡባዊ ምዕራብ ካብ ዓዲ ቀይሕ ድማ 38 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜናዊ ምብራቕ ርሒቑ ኣብ ዝርከብ ሰዓት ረብ ኣብ ዝተሰመየ ቦታ ማእከሉ ዝገበረ ምንቅጥቃጥ ምድሪ 40 ኪሎ ሜትር ዕምቆት ከም ዝነበሮ ኣብ እዋኑ ተገሊጹ ነይሩ። ስነፍልጠኛታት ከም ዝገልጽዎ ድሕሪ ከምዚ ዝዓይነቱ ዓቐን ዝዓበየ ምንቅጥቃጥ ምድሪ ክስዕብ ዘሎ ተኽእሎ ኣዝዩ ፀቢብ ምዃኑ ይገልጹ። ኣብዚ ዞባ እዚ ከምዚ ዝኣመሰለ ምንቅጥቃጥ ምድሪ ዝውትር ምዃኑ እቲ ሓበሬታ ይረድእ። ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ኣብዚ ንገልዓሎ ማእከል ዝገበረ ክሳብ 300 ኪሎ ሜትር ዝሽፍን ዞባ እዚ ካብ 4.2 ልዕሊኡ ሬክተር ከዘመዝገበ 39 ግዜ ምንቅጥቃጥ ምድሪ ጋጢሙ። እዚ ማለት ብገምጋም ኣብ 3 ወርሒ ሓንሳብ የጋጥም ማለት እዩ። ኣብ 2023 ኣብ ኤርትራ ዝተመዝገበ ዝለዓለ ምንቅጥቃጥ ምድሪ 4.9 ሬክተር ዝዕቀን ብምንባሩ earthquakes.zone ዝተባሃለ መርበብ ይገልጽ። እምበኣር ከስ ዝኸበርኩም ተኸታተልትና ናይ ሰዓት ዜናዊ መሰናድኦና ኣብዚ ፍጸም። ሓደሽቲ ዜናታት ንምክትታል ሼር፣ ሰብስክራይብ፣ ኮመንት፣ ላይክ ምግባር ኣይትረስዑ። ሰላም